کھیر بتول پلائے او، میکوں ݙس تاں سہی کیڑھے جرم دے وچ انہاں شامیاں سانوں۔ تھوڑا جیہاں آواز ݙے ساؤنڈ آلا، میں اڳلا لفظ پڑھی ونڄاں۔ اے تاں حالت ہئی راہب تے حسین دی۔ راہب دی 7 سالاں دی دھی، حوصلے نال، حوصلے نال۔ راہب دی 7 سالاں دی دھی جوانی ہوئی، حسین دی دھی کول آئی، بابے دے درجات بلند ہونے۔ حسین دی دھی کول آئی، اللہ دے ناں تے ݙسا، تیݙے کناں چوں رت جاری کیوں ہے؟ تیݙا سر زخمی کیوں ہے؟ رنی ہے، رو رو کے آہدی ہے، تقدیر دی ماری، ہک منزل تے میں قافلے توں رہ ڳئی ہاں۔ او میں یتیم جو ہم، میݙے ڳولݨ کیتے او میݙیاں پھپھیاں۔ امیر ہے او بندہ جیڑھا ماتم نہیں کر سڳا۔ میݙیاں پھپھیاں وی ٹر پئیاں۔ آہدی ہے سجاد تے باقر توں پہلے ہتھ شمر دے میں آ ڳئی ہاں۔ آہدی ہے میکوں گھوڑاں نال، او میکوں گھوڑاں نال، او میکوں گھوڑاں نال بھڄیندا آ رہیا۔